فاتحہ، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ العالمین الرحمن الرحیم مالک یوم الدین۔ إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الٰہی، فاتحہ دا ثواب، ذکر دا ثواب، سعی و محنت، کوشش، کاوش، نذر، نیاز، لنگر، طعام، جو کجھ اہتمام کیتے، اس دا ثواب 14 معصومین علیہ الصلوٰۃ والسلام طفیل ہدیہ جو اجر حاصل ہووے، مخدوم بابا سلطان الذاکرین بابا سید خدا بخش شاہ صاحب قیصر بخاری، مالک روح پرفتوح، درجات بلند فرما، قبور کوں روشن منور فرما۔ مظلوم دی آخری نماز دا واسطہ ای، جیڑھا حاضر نہیں، اوکوں چھٹی ہے۔ میرے عزت آلے ویر سید عرفان عباس شاہ نوں مالک بہت بلندیاں عطا فرمائے۔ شبیر دا صحیح معنی مداح بݨن دی توفیق عطا فرما۔ اللہ، بیمار دی بیماری دا واسطہ ای، جیندی بیماری دا نام ہے غیرت۔ تیکوں گرمی تھئی ٻیٹھی ہے، تیݙا ماحول ہی بدلا ݙتا نے، تیݙا ذہن ہی بدلا ݙتا نے۔ توں شبیر دی پھوڑی تے آئیں۔ بندہ کوں مقام دا پتہ ہی نہیں۔ اے قبر تے میݙا ہتھ ہے، علم تے میݙا ہتھ ہے۔ میں تاریخی سطراں پڑھین، جتھاں توں ٻیٹھا ہیں، تیکوں مقام ݙسݨا چاہنداں۔ انبیاء سکدے ٹر ڳئن، اساں حسین دے عزادار ہوں۔ اے اللہ تیکوں رتبہ عطا۔ جیندا شام جگر کھا ڳئی، جیڑھا حاضر نہیں، کوئی منت نہیں۔ میں اس بیمار دی بیماری دا نام چائے، جیں 5 لکھ بدمعاش دی بھیڑ اچ بغیر برقعے دے ماء ٻہہ ٻہہ کے ٹردی ݙٹھی۔ جتھائیں کوئی شبیر دا مت، بسم اللہ، میں عزادار دا نوکر۔ جتھائیں کوئی شبیر دا ماتمی وسدے، اللہ دنیا دے کہیں کونے چ آباد ہے، علی ولی اللہ پڑھݨ والا کسے تکلیف وچ مبتلا ہے، صحت دی دولت عطا فرما۔ بالخصوص میرے بھائی دی اماں نوں مکمل صحت عطا فرما۔ چاچے ہوریں نوں مکمل صحت۔ او ماں دے پیار دا واسطہ ای۔ تیݙا پتھر دا کلیجہ نہیں جو توں ہائے نہ کریں، جیڑھی شبیر دی شہادت دے بعد نہ چھاں تے ٻیٹھی، نہ ٹھنڈا پاݨی پیتا۔ میݙے ݙیکھیں، ٻہہ ونڄ ملنگ، ٻہہ ونڄ، ٻہہ ونڄ۔ نہ ٹھنڈا پاݨی پیتا، زندگی مک ڳئی جݙاں دھپ توں اٹھی تے چھاں تے آئی۔ کلیجہ سنبھال، میں سطر پیا آہداں، جیندی ادھ دولت کربلا رہ ڳئی۔ ادھ دولت شام رہ ڳئی، آہدی ایویں سمجھیساں خالی جھولی آئی ہیں، خالی ولی ویندی۔ جنہاں کوں ݙتے نی، عمر دراز فرما۔ جنہاں کوں نی ݙتے، ماتمی پتر عطا فرما۔ بابے ہوریں دا، بابا سائیں فضل شاہ صاحب دا سایہ اساں ساریاں دے سراں تے قائم و دائم فرما۔ بالخصوص بھائی عرفان دے سراں تے، اس خاندان دے جتنے ہن، مالک انہاں دی زندگی دراز فرما۔ اللہ ہر بندے تے واجب ہے آمین آکھے۔ ایں دھرتی تے ظلم چھا ڳئے۔ اے دھرتی ظلم نال پر ہو ڳئی۔ شہنشاہ دا جلدی ظہور فرما۔ حق اور باطل دا فیصلہ فرما۔ سیداں دے ویڑھے وسن، غم دیاں پھوڑیاں مکن، وارث دا ظہور ہووے، بھیݨ بھرا دا پلوں بنے۔ قاسم دی اماں قاسم کوں سہرے پاوے، جیڑھے جندرے لڳن او لہہ پوون۔ گناہگار ہیں، توں کریم ہیں، محتاج دعا۔ خالی ہتھ واپس خالی نہ لوٹن۔ دعائیں مستجاب فرما۔ اللہم صل علی محمد، آل محمد وعجل فرج۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ ولایت، نعرۂ صلوات۔ زمانہ بڑا اوکھا ہے، وقت بڑا اوکھا آ ڳیا۔ شریف ہووݨا جرم نہیں، کوشش ہے بھئی جے تک ساہ ہن، بھیݨ بھراواں دی ثنا خوانی شرافت نال نبھ۔ او ستا پئی۔ جݙاں اے وسدے ہن تݙاں کوئی ناہی۔ بندہ بݨ اوئے۔ میں پھر دہرا رہیا ہاں۔ سب توں پہلے اے لائیو بند کراوݨی چاہیدی۔ انہاں کوں پتہ ہی نہیں ماحول دا، دشمن دی تیݙے نال سازش کیا ہے۔ نہیں، نہیں، میکوں واہ واہ نہ کریں، میکوں تیݙی واہ واہ دی لوڑ نہیں، میکوں تہاݙی عزاداری دی ضرورت ہے، میں تہاݙی عزاداری واسطے پیا کرداں۔ واہ واہ حسین بڑی کرائی۔ اوندی وجہ ہے کہ عمر چھوٹی ہے، کاسے پر ہو ڳئے، اتنا پچاوݨا بڑا مشکل ہے۔ میں سچ آ، سب افضل ہن، سب بھرا ہن۔ زیدی صاحب تے بزرگاں سوال کیتا ذاکری دے متعلق۔ زیدی صاحب نے، وطن ہے میݙا گھر ہے، زیدی صاحب نے، ڄاݨدے تو ہو نا زیدی صاحب؟ بزرگ ݙسیندن، اظہر حسن زیدی صاحب نے جملہ آکھیا، انہاں فرمایا، یہ ذاکری جانے والی نہیں ہے، ہاں، یہ ذاکروں کے ہاتھوں سے چلی جائے۔ میں ٹھیک۔ شرافت دی ثنا خوانی بڑا اجر ہے۔ باقی رہ ڳیا مسئلہ، اے سلسلے، اے منبر تے نہیں ہووݨے چاہیے۔ بالکل غلط ہو رہی ہے۔ تیݙا ذہن کن تے لڳا ڳئے؟ رووݨ کیکوں آئیں؟ شبیر دے اکبر کوں۔ تیݙا ذہن کن تے ٹر ڳئے؟ اے صف کیندی وچھی پئی ہے؟ میں وت پیا آہداں، جݙاں اے وسدے ہن، جیڑھا قبر ہی ستا پئے، تݙاں کچھ ناہی، وت اے ہن۔ ٹر نہیں ڳئے، ونڄݨا نہیں، قبر اچ نہیں ونڄݨا، متھے نہیں لڳݨا۔ قانون ہی اپݨے، فیصلے بھی اپݨے، بات ہی اپݨی۔ کیوں؟ سلطانی، سلطانی، سلطانی ہے۔ مذاق نہیں، یہ کھیل نہیں۔ میں صرف بکھر دا ذاکر نہیں، بھیݨ بھراواں دا ترس ہی اتنا ہے، ٹکے دی حیثیت ہی نہیں۔ شبیر ایݙا کرم چا کیتے، ایݙا وݙا کرم جو حسین کرے، حیا چھوڑ ݙیوے بندہ؟ تیݙی مجلس مجلس حسین ہے، تیݙی مجلس فنکشن نہیں۔ کݙاں مجلسیں دا اندازہ کیتے ہی؟ لڳی کھڑی ہے چھکیں چھکیں بݨاویں، پچھوں کیمرے، ایݙے اوݙے۔ کیوں؟ شادی ہے؟ آداب مجلس۔ امام حسین دی قسم ہے، ہک ذاکری دی صف ٹر ڳئی ہے، ڈھیر سارا خلا پیدا تھی ڳئے جو اساں جئیں جاہل وی آ ڳئے۔ صف جو ٹر ڳئی۔ ݙیکھا دید تاں کر۔ میں کل ہک مجلس تے ٻیٹھا ہم چکوال، اوں بندہ رو پیے، بہت بڑے گھر دے چوہدری نثار، چوہدری وقار ہوݨی، او بندہ رو پیے۔ اس آکھے جیڑھے پراݨے مداح ہن نا، میں انہاں دیاں سی ڈیاں سݨنیاں چھوڑ ݙتیاں۔ میں سوال کیتے کیوں؟ اس آکھے جے انہاں کوں سݨنے ہیں تے انہاں کوں سݨن واسطے دل نہیں کرے۔ او سݨنے ہیں نا، ذکر پسند بݨ۔ کوئی پیٹا سسٹم ہے، کوئی متام ہے، یہ کیا ہے؟ منہ نہیں وی ݙکھاوݨا شبیر کوں، علی دے متھے نہیں وی لڳݨا۔ سوہݨا پتر ہئی شبیر دا علی اکبر۔ تیݙی جوانی دی قسم ہے، ہائے کر تے بھاویں نہ کر، برچھی کھا ڳئی اس۔ آکھس میں لہندا پیاں، ٹٻے تے جھݨ کے آہدے میں وی آندا پیاں۔ جواب ݙے، میکوں راہ نہیں لبھدا، کتھاں لتھا ہے میݙا سوہݨا میکوں۔ ایں زبان نال میں بتول دے پتر دا ذکر کراں، ایں زبان نال میں مندے کڈھاں۔ ایہا مجلس۔ کریں ودا فیصلے مرضی اپݨی ای، اتھاں آئیں تاں شبیر دے اکبر کوں رو۔ اتھاں آئیں تاں اوکھے چݨس ٹکڑے قاسم کوں رو۔ تیکوں کیا پتہ ہے جو شبیر دا خرچہ کتنا ہے؟ میں ہک عالم دین دی زبانی منبر دی قسم ویرݨ سطر سݨی، انہاں فرمایا 70 قدم تے بھیݨ ہئی تے دھی ست قدماں تے۔ عالم دین فرمایا ہر کہیں ٹھیک پڑھے، کربلا اچ موجود کوئی نہ۔ انہاں پڑھیا ہا، دھی پیو توں اتنے پرے کھڑی ہئی جتنے تئیں ظالم دا ہتھ نہیں ویندا۔ منت دھی کھڑی کریندی ہے، خرچہ حسین دا ہے یا تیݙا ہے؟ خرچہ شبیر دا ہے یا تیݙا ہے؟ میں مجلس کھڑا پڑھداں۔ بھیݨ بھراواں دا ترس ہے، میں اپݨی دنیا دا آپ مالک ہاں۔ جیندے راہ نہیں ونڄݨا، اوندا پندھ کیا پچھݨا ہے؟ مخدوم دی قبر کوں سلام ہے۔ ساݙا پیو ہئی، ساݙا بابا ہئی، ساری زندگی سوہݨی نبھائی ہے، ٹر ڳیا ہے، یقیناً جنتی ہے۔ میں قبر حسین تے کھڑاں، میکوں زیارت اچ شام ملے۔ میں بھائی عرفان کوں خواب ݙسے۔ میں بابے کول پچھے، بابا تساں کلھے؟ بابے آکھے، شام آ ڳیاں، اتھائیں رہاں۔ عرفان، مکھم بابا عرفان انشاءاللہ ذاکر ہے۔ اڄاں ڳل بابے تے میݙی مکی نہیں جئی، عرفان آ ڳئے۔ بابے دے قدماں تے ہتھ رکھیس، بابا دعا کرو۔ فرمایا، میݙا پتر توں ذاکر ہے، میں خواب سݨائے۔ امام حسین دے ذاکر دا اے مقام۔ ݙساں میں؟ ݙساں میں تیکوں؟ شام بی بی دے حرم دے۔ بندے سوچیندن، شبیر دا ذاکر ذاکر ہووے۔ اوئے اپݨے مقام کوں سمجھ، اپݨے رتبے کوں سمجھ، بی بی تیکوں ملکہ کی عطا کیتا ہے۔ اے پترے، تھوڑا ساتھ ݙیویں۔ اے پترے، اے پیو ٻیٹھے۔ اے سر چا کے زانو تے رکھس۔ عرفان بھرا، اے برچھی دے پھل اچ ہتھ پاتس۔ جیڑھا جوان ٻیٹھے مصائب وی تہاݙے حصے دے، ٻڈھڑے روون تے بھاویں نہ روون، تیݙی جوانی دی قسم ہے، برچھی دے پھل کوں ہلائے فیصل، برچھی نہیں ہلی، جگر ہلے۔ جگر نہیں ہلا، کربلا دی زمین ہلی ہے، زمین نہیں ہلی، اللہ دا عرش ہلے۔ رووݨ نہیں وی آندا، سر جھکا کر، برچھی دے پھل توں ہتھ چا گھدے۔ ایہو کجھ سوچے، کڈھدا تاں بچدا نہیں، بھیݨ آہدی ہے جیندا ملا۔ ہائے او میݙا اللہ، کوئی ٻیٹھا ہے مصائب سݨݨ والا؟ برچھی کڈھدا بچدا نہیں، بھیݨ آہدی ہے جیندا۔ آباد رہیں۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے تیݙے سݨ۔ صدقے، صدقے، صدقے۔ تھک پئی ہیں نا؟ تیݙا ذہن خراب کیتا نے، توں تھک پئی ہیں۔ مجلس اچ ذہن گھن آ، مجلس اچ۔ اتنا وقت ہوندا، ہک صف ہے ذاکراں دی۔ میں مجلس پڑھی کھڑاں، ایہا مجلس ہے، ایں کوں مکمل سمجھینداں جیڑھی پڑھی کھڑاں۔ 22 سال ہو ڳئے مظلوم دی ثنا خوانی کردیاں۔ بے داغ ثنا خوانی کیتی ہے۔ ذاکری دی چادر تے داغ نہیں لڳݨ ݙتی۔ پورا ملک موجود ہے، ملک دی مشاورت ہے۔ آ میں سطر آکھݨا چاہناں۔ ایویں پتر دو ݙیکھ کے آکھس، اکبر! جی بابا، میں تیݙا ٻڈھڑا پیو ہاں، توں میݙا جوان پتر ہیں۔ اکبر میݙے نال مدد کرا۔ آہدے بابا کیہڑی؟ اپݨیاں ٻاہیں میݙے ڳل پا، میں اپݨیاں ٻاہیں تیݙی کمر اچ پینداں۔ آہدے کتنے دے غریب؟ آہدے وعدہ کرایا جیندا ملیساں۔ آہدے بابا کیندے نال غریب؟ آہدے توں لتھا ہیں، میݙیاں بھیݨیں دروازے تے آئیاں کھڑیاں، رو رو کے آہدے شبیر اوکھا پلیندی رہیاں، منت میݙا اکبر ملاویں۔ آباد رہیں۔ پتھر دا کلیجہ ای تکا کریں۔ شرم آندئی، ہتھ کھول ٻاہویں۔ مجلس وچ حاضر ٻیٹھا کر، تیری جوانی دی قسم ہے، منبر دی قسم ہے۔ اکبر آہدے بابا کݙاں دا؟ ہائے میݙا اللہ۔ شبیر آہدے بھیݨیں نال آہدی ہے جیندا ملا، منبر گواہ ہے۔ اکبر آہدے تساں وی وعدہ کر رہے ہو، میں وی وعدہ کر کے ٹرا ہاں۔ شبیر آہدے کݙاں دا وعدہ؟ اکبر آہدے بابا 28 رجب آئی جݙاں مدینہ چھوڑے۔ میݙی بھیݨ آئی چھوٹی جیڑھی ڳنڈھڑی آن آلی تے چپ کر کے محمل اچ ٻہہ ڳئی آئی۔ چاچے کوں آکھا وے اٹھ اٹھا، چاچے آکھا تیاری رک ڳئی۔ تساں فرمایا کیوں رکی ہے؟ میݙے چاچے آکھا جئیں نہ ڄلݨا او محمل تے۔ آباد رہیں، آباد رہیں، آباد رہیں، آباد رہیں۔ میݙے چاچے نوں حکم ݙتا وے، فرمایا وے نہیں ڄلݨا لہا۔ میݙے چاچے آکھا میں ٻال رہاوݨ آلا، رواوݨ آلا کوئی نہیں۔ اے اپݨے دور دی بتول ہے، اپݨے دور دا محمد لہاوے۔ بابا مینوں حکم ݙتا وے، میں ٹر پیا ہاں، میں بھیݨ دے محمل دے کول آیا ہاں۔ میݙا متھا محمل دے نال لڳا، جیویں محمل اچ آئی، ہک ہتھ ݙاڑھی تلے رکھا، ٻیا سر تے رکھیا، رو رو کے آہدے کݙاہیں نہ روویں، میں لہندی ہاں۔ آہدی آئی ݙیکھ ہر بھیݨ دے لال بھرا ہے۔ آہدی اکبر تیݙی شادی دا شوق ہے۔ آہدی آئی تیݙی بھیݨ۔ آباد رہیں۔ مجلس اچ حاضر تھی۔ اے بزرگاں دے ایصال ثواب دی مجلس ہے۔ روحانیت کیویں نہ ہووے، توں حاضر تاں ٻہہ، میں کائنات قربان کر ݙیواں۔ ممبر دی قسم ہے بابا، میݙی بھیݨ لہہ پئی ہئی، مینوں وکھرا گھن ڳئی ہئی، چادر لائی ہئی، زمین صاف کیتی، آہدے نال نہنے دا پیرے لا ݙے۔ وعدہ کر آیم ستویں کوں گھن ویساں، برچھی کھا ڳئی ہے۔ آہدے مدد کرا، میں تیݙا ٻڈھڑا پیو ہاں، میݙے ݙیکھ۔ ممبر دی عظمت دی قسم ہے، جوان ٻچڑے ضعیف پیو دے ڳل وئی پئے ہیں۔ شبیر نے اکبر دا سر مونڈھے تے رکھیا ہے، اپݨیاں ٻاہیں اکبر دی کمر، میݙے ݙیکھیں، یا علی کر کے حسین اٹھا ہے۔ منگی کر دعا، کہیں ٻڈھڑے پیو کوں جوان کلھے نہ چاوݨا پووے۔ پیو جیندا چاوے، مویا کلھے آباد رہے۔ ٻڈھڑا پیو اے، جوان پتر چائی آندا ہے، ݙاڑھی آپ آندا چمدا ہے، قدم زمین آندی چمدی ہے۔ اڄاں خیمہ توں تھوڑا جتنا دور ہئی، اکبر دا سر لہݨ لڳ ڳیا ہے، چہرے دا رنگ تبدیل ہویا ہے۔ رووݨ آلا ٻچڑے نوں گرم ریت تے سمائے، کربلا دے غریب عمامہ لہائے، خیمہ توں ݙیکھ کے آہدے جنہاں ملݨے میݙے آیو اکبر کوں، آؤ جلدی دیر نہ لاؤ، میݙا نہیں بچدا۔ جی۔ اڳلا ویݨ پڑھداں۔ منگی کر دعا، کہیں بھیݨ دا کنوارا بھرا نہ مرے۔ ہائے او میرا اللہ، او جیڑھے ویݨ تے مہر لڳی ہوئی، اللہ نہ کرے۔ ہائے او میرا اللہ، اللہ نہ کرے کہیں بھیݨ دا کنوارا بھرا مر ونڄے۔ غسل ملدا ہے بھیݨ روندی ہے، کفن ملدا ہے بھیݨ روندی ہے۔ جیڑھے ویلے میت تیار تھیندی ہے، چارپائی گھر گھن آندے، اڄاں رکھدے ودے ہوندن، بھیݨ اتے آ جھڑدی ہے۔ موئے بھرا کوں سہرا وی پیندی ہے، گانا وی ٻلدی ہے۔ اوندے کفن دے نال دوپٹے نوں ڳنڈھ، آباد رہے۔ ساریاں بیبیاں کوں آہدی ہے، میݙے بھرا کوں آکھو منت لاوے، مینوں پلوں ٻدھا وی ݙے۔ اکبر دی 4 سالاں دی بھیݨ اکبر دی برچھی تے جھڑی ہوئی ہے، رو کے آہدی ہے، ہک واری اکھیاں بھال، ہائے پردیسی وی رُݨ کر بھیݨ دے نال کوئی ڳالھ۔ جی بابا، نوکر ہاں زندگی ہوئی، معافی منگ کے، یقیناً روح موجود ہے۔ تیݙا پتھر دا کلیجہ نہیں، جیڑھا بندہ آہدے میں مجلس وچ وینا ہے نہیں تھیندی۔ اے ہے اکبر دی لاش، بھیݨ زخم چمے، بیبیاں جھڑ پئین، رو کے پئی آہدی ہے، دل سکدی ہے اکبر، آیو سہرے